بندي جي من ۾ هڪڙي، ٻي ڪري خدا. يعني انسان جي اندر ۾ ڪئين راز ۽ ڳالهيون توڙي خواهشون اتپن ٿينديون آهن ۽ هو سوچيندو آهي ته هيئن ڪندس ته هيئن ٿيندو، جي هونئن ڪندس ته هيئن ٿيندو، پر انسان جيڪو به دل ۾ سوچيندو آهي، ٿيندو ان جي ابتڙ آهي. انهيء ڪري ئي مٿيون مثال يا چوڻي قائم ۽ رائج ٿي وئي ته بندي جي من ۾ هڪڙي، ٻي ڪري خدا. يعني ته انسان جيڪو سوچيندو آهي، سو ڪونه ٿيندو آهي، پر جيڪو خدا کي وڻندو آهي، سو ئي ٿيندو آهي. بصر ڀڄندو آهي تڏهن بانس نڪرندي آهي. بصر کي مٺ هڻي ڌڪ هڻي ٽوڙبو تڏهن ان مان خوشبو نڪرندي. خبر پوندي ته بصر ۾ خوشبو آهي. مقصد اهو آهي ته جڏهن ڪو واقعو ٿيندو تڏهن ئي خبر پوندي ته فلاڻي هنڌ يا جاء تي هي واقعو ٿي گذريو آهي. مثال طور اسلم ۽ رمون پاڻ ۾ وڙهن ٿا. پر جيڪڏهن وڙهندا ئي نه ته پوء خبر ڪيئن پوندي ته ڪير ڪنهن سان وڙهيو ۽ اڳرائي ڪنهن ڪئي، رمون ڪئي يا اسلم ڪئي ۽ مذڪوره شخص ڪهڙي ڳالهه تان پاڻ ۾ اٽڪي پيا. ساڳئي نموني سان ڪجهه هن ريت به چوندا آهن ته ڀت کان سواء چٽ ڪونه نڪرندو يا جت باهه ٻري اها جاء جلي. بندا تون نه ڪر برائي، تو گهر به ڄائي. هن پهاڪي ۾ تمثيل ڪجهه هن طرح ڏسيل آهي ته، تون ڪنهن جي به نياڻي، لڄ يا ٻانهن ۾ برائي واري نظر نه رک، ڇو جو تون به نياڻين سياڻين وارو آهين ۽ تنهنجي گهر ۾ به عورتون ۽ نياڻيون رهن ٿيون. تنهن جي ڪري ٻين جو خيال رک، جيڪڏهن تون ٻين جو خيال رکندين ته تنهنجو به رکندا، جي تون ٻين سان غلط هلندين توسان به غلط هلندا، تنهن جي ڪري پاڻ ڏانهن ڏس ۽ ٻين ڏانهن به ڏس. بندو ٿڪندو پر ڌنڌو نه کٽندو. هي هڪ چوڻي آهي جنهن جي معنيٰ ڪجهه هن ريت ٿيندي ته انسان وري به انسان آهي ٿڪجي پوي ٿو ۽ هو ڪيترو به ڌنڌو ڌاڙي يا واپار ڪندو پر واپار اهڙي چيز جو نالو آهي جيڪو کٽي نٿو سگهي پاڻ وڌندو رهندو آهي پر ماڻهو نيٺ ٿڪي پوندو آهي انهي آهستي آهستي جواني پوء پوڙهائپ ڏانهن مائل ٿي ويندو آهي نيٺ هڪ ڏينهن وڃڻو آهي. سڀ ڪجهه هتي ماڻهو کي ڇڏي وڃڻو آهي. نيٺ ٿڪي پوندو، پوڙهو ٿيندو ته پوء ڇا هن کان پڄندي؟ ڪجهه به ڪونه پڄندي. بڻي ته بڻي، نه ته دال روٽي گهڻي. مطلب ٻيو ڪجهه اگر مليو ته ٺيڪ، واهه واهه، نه ته دال ۽ ماني به ڪافي آهي. انهي تي به گذارو ڪري سگهجي ٿو. بس هاڻي تيرا سٽ نه ميرا ڪپا. هڪ پهاڪو آهي جنهن جو مطلب ڪجهه هن طرح آهي ته هاڻي ٻنهي جا رستا جدا ۽ ڌار آهن. تون پنهنجي رستي تي ۽ آئون پنهنجي رستي تي. بس هاڻ ڳالهه ختم. جيڪو هو سو هو.